دما خوش به تماشاوان هجا بولتنا جیهان روجاوا گرم امجوار پیشکش دیکن دناوا روجاوا مده ایرو قومین داوی بویر و کراستن کو درکتنه هوله دیسا باندورا ویل سر جیهان روجانه یا همو جیهان چه بخار آنیه چه درکتی هوله مجوار پیشکش بکن ل ناوا و جیهان مده تایبتی مجاره کراستن هیه او جی او نوچه بو کل وانزویلا عردهجه کی پیکات پشتی عردهجه بانگا آلیکاریه لسرانسری جیهان دنگ ودا جبو کو اف برینجی ورن پیچان گلک ولات کتن سفربریه و آلیکاری شاندن. دوهل وانزویلای ده ناوا 39 ثانیه ده دو عردهجین مزن ان به هزا 7.2 و 7.5 چه عردهج ده ساعتین بر بیواره ده چه بون و پشتیوه 20 لرزینین بچوکشی درکتن هوله. لپایتخت کاراکاس ترسک مزن چه بو الکتریک و آف و اینترنت به تمامی خود بون. هر وها بالافرگاه هری مزن یا ولات چی هاتا گرتن. سروک دولتا دمکی دلسی رودریگز روشا آورتر راگهاند. رودریگز دیار کرد که حتی انها 164 کس مرنه و نیزی 1000 کس چی برینداره. سازیا جیولوژی یا امریکای هشیاری دا کود به هجمار قربانیان بگیجه 10,000 کسی. اردهجه باندور لولاتین جیرانین یه در دوره وکی کولومبیا جی کر پایتختا کولومبیا بوگوتا که 1000 کیلومتری دوره جی هجیا لی رایدارین و دولت دیار کرن که خطریات تسونامی جبو پراوین کارابی تونه پشتی کراسته ولاتین جیهانه کتن ناوا سفربریه. امریکا، سالوادور، کولومبیا و برازیل تیمین رزگار کرنه و درمان شاندن. هر بها مکسیک، آرژانتین، شیلی، اسپانیا، چین و قطر و ولاتین دن. فروکه انتجی کن و خوارنه شاندن هریمه. کارن رزگار کرنه و خلاص کرنه قربانیان جبن کاولان دوام دکن. ده همان دمه ده لباکور چاپونیه جی ارتجکی چبون لوه داره انجام نه و قاسی گرامون جبر تدبیر هات نگرد. لباکور چاپونیه لپراوین ایالتا ایوات هی ارتجک بهزا 7.2 چبو آژانسا مترولوژی یا چاپونیه راگهاند کو ایرو سر سبه ساعت 7 نیوان ده بهزا 7.2 لهریما توهاکو ارتش شبیه. هاتا پیشراست کردن که ناوند ارتش دبن دریای ده لپراوین ایالتا ایوات هایی ده کوراهی 44 کیلومتر انده. او هجاندنا تند لهرمین هاشی کامی و هاتشی نوهی. پیک هاتن و لوی دره بون سدمین ترسان. هنک دیوارین بتونی هلوشیان و زیان گیشتن آواهیان. لگوری آگاهین فرمی جبر ارتش 6 کس بریندار بونه. جبو پاراستنا جان ولاتیان گشتن ترینان ین بلس هاتن راوستاندن و هنک دبستان الهریم جی با آوایی که دمکی هاتن گرتن. رایدارین چاپونا پشت راست کرن که 2 متر سیاد سونامیتونه و روشا سانترال وان ین نوکلری جی آرامه. تماشاوان هجا ام جوی داره برای خوبدن اردهجن دیپلماسی و سیاسی جناوا ولاتین کندافه وزیر کار دروه یه امریکای مارکو روبیو دیسا هشیاری دا ایرانه و گود نابت به تو آوایی باج لسر کشتیان وره سپاندن جبر کو وره سپاندن و نافتنگ دنه آنگو جین کو کشتی تیر درباستون تایبت بحث مصر و قناتا سویس کر گو اویجی بخوازن باجن زیاده لسر کشتین هی بسپینن. وزیر کار دروه ی امریکا مارکو روبیو دیار کرد که رین آوه ی ناف دولتی نملکت ولاتینه. لالیدن ایران دست نشاند که ریزیکن در یوانی ین لهرمزه وکی سردمن بریا شر نامینن. و هفته ایرانه به پیمانه که لگل عمان راگاند که او ستاندنا لیچونین جبو خدمت گزارین در باسبونه
lêkolîn bikin. Îranê piştî girtina çend mehan a ji bo şer dengav jinûva vekiribû. Di lîsteya peymana ku hefteya borî di navbera Washington û Tehranê de hatî îmzekirin, tê diyarkirin ku tengav dê jinûve bê vekirin. Di dema danûstandina de ku wekî 6 roj hatî diyarkirin û dikare bê dirêjkirin, tu baş li ser trafîka deryayî nayê sepandin. Diplomatê Amerîkî di civîna li Manamayê de destnîşan kir ku welatê wî hewla peymanekê li gel Tehranê de. Mark Rubio got, ev peymaneke û daxwazeke lê ne bênirxe. Em peymaneke baş rastîn pê vegirêdayî bi Îranê re dixwazin. Em berê xwe bidin Ukrayna û Rusya û alûzî û şerê di navbera wan de serokê Ukrayna Volodymyr Zelenskî ragihand ku wan careke din santral û parzûngehên neftê yên Rusyayê bombebaran kirin. Hêzên parastinê yên Ukraynayê li Rusyayê li herêma Krasnodarê li depoya petrolê ya Poltavskayê xistine. Her buha li bajarê Ufayê du parzûngehên mezin ên petrolê hatine bombebaran kirin. Serokê Ukrayna Volodymyr Zelenskî ev agahî li ser hesabê xwe yê X'ê belav kir. Zelenskî spasiya leşkerên Ukrayna kir û got em plana xwe ya cezayên dûrdirêj bicêhtînin. Divê Rûs li şûna xapandin û qezençkirina demê li ser dîplomasiya rastî bifikirin. Pêwîst e ev şer bi dawî be li gorî ku Zelenskî dibêje. Laliyê din serokê Amerîka Donald Trump roja çarşemê li Qesra Spî li gel sekreterê giştî NATOyê Mark Rutte axivî. Trump pesna serokê Ukrayna Volodymyr Zelenskî da ew wekî wêrek bi nav kir û got Ukrayna di şer de karekî pir baş pêk tîne. Ev daxuyanî demekê de ye ku Ukrayna êrişên xwe yên li ser nîvgirava Qrimê jî zêde kirine. Wezîrê Parastinê yê Ukrayna Mikhail Fîdorov ragihand ku wan riyên lojîstîk ên Rusya qut kirine û ji ber vê li Qrimê krîza sotemeniyê derketiye. Li Lubnanê jî alozî dewam dike. Tevî ku hatibû ragihandin yan nîqaşekî bi vî rengî hebû ku İsraîl ji başûrê Lubnanê vekşe, lê ne rayedarên Lubnanê ne jî İsraîlê ev yek piştrast kirin. Berpirsên payebilindên İsraîlê û Lubnanê îro nûçeyên derbarê vekşîna artêşa İsraîlê ya ji başûrê Lubnanê derawandin. Ev daxuyanî piştî wê yekê hat ku berpirsekî Amerîkî ragihand bû ku İsraîl wekî nîşandana niyeta baş li hemberî hikûmeta Lubnanê hinek ji hêzên xwe ji herêmê vekşandine. İsraîl û Lubnan li ser pêşniyareke ku ji aliyê Amerîkayê ve tê piştgirî kirin nîqaşê dikin. Li gorî vê pêşniyarê dê hêzên İsraîlê beşek ji wê axa Lubnanê ku di dema şer de li dijî Hizbullahê kontrol kiribûn, radestî artêşa Lubnanê bikin. Laliyê din berpirsekî payebilind ê berevaniyê yê İsraîlê ji Reutersê ragihand ku polîtikaya İsraîlê zelal e û artêş bi tu awayî ji başûrê Lubnanê paş ve nakşe. Berpirsekî leşkerî yê payebilind ê Lubnanê jî diyar kir ku geşedanên li ser erdê yên rojên dawî tam berova jî vê yekê nîşandin. Wî berpirsî eşkere kir ku hêzên İsraîlê kontrola xwe ya li ser herêmên hîne ku destê wan dine tûntir dike. Em berê xwe bidin Ewropa, hîro li Polonya civînekî pêk hat. Ev civîn ji bo planên jinûva avakirina Ukraynayê ne. Li wê derê hate ragihandin ku
فونکی جبو اوکراینیا جارکردن جالی یکتی اروپای و هاتیه و قطاندن. لباجار گادانسک پولونیا لوتکه جبو جنوب آواکرنا اوکراینیا ایرو دست پیکر سروکن بلغارستان، استونیا، فینلاندا، لیتوانیا، لیتوانیا، رومانیا و سوئد تفلی جوینه بون. سروک اوکراینیا ولودیمیر زلنسکی جبر آلوزیا دنابراوان و پولونیا ده تفلی جوینه نبو لی سروک وزیر خوشاند. سروک وزیر اوکراینیا یولیا سویدی نیکو جبو پشتگیریا وان ولاتان جبو وان سپاسی کر. سروک وزیر پولونیا دونالد توسک جی بانگ له هر دو ولاتان کرکو تکلیین خو لسر بنگها راستی و رزگرتنا دو عالی آوا بکن. یکتی اروپا ده 9 میلیارد یورو وکی کریدیا پشتگیریه بده اوکراینیا. سروکا کمیسیونا اروپا اورسولا فون در لایان اشکره کرکو وان بشا یکم ده 3.2 میلیارد یورو آلیکاری دایه اوکراینیا. لگوری راپور نافدولتی جبو آواکرنا اوکراینای نزدیکی 588 میلیارد دلار پیوسته. به وان شر و قیران را گلک فلاکت درکتن هوله. چه دالی جیانی چه دالی آبوری لالیدن جی روزانه کو نرخ مادهان بلندتر دبه. لناوا سوکان مروی دی نماد کارن خرجین خواب کرن نماد کارن دبار خواب کن و د بورسیا جهان دجی گلک فلاکت خوامین. اف یک جی به تایبتی بگرتنا دریه یان تنگا و هرمزه ده گلکی زیده تر درکته هوله و بریا ویجی شرد نابرا اوکراینیا و روسیا و فلاکت وی شری بخوره چه آنی دوی دوسیه ده هنده تایه. آبوریا جهان دنیو پیشین ای سال 2026 ده دبن باندورا گران آ کریزین ژئوپلیتیک دما. آبوریا گردونی جسدی 2.8 بر بجیر وچو و رژیا انفلاسیون یا جهان دسدی 4.5 دسکنی. سدمن بنگهین این و روشه دوامیا شر روسیا اوکراینا و آلوزیا دنابر ایران و کوالیسیونا امریکای دنه. گرتنا دمکیا تنگا و هرمزه بجارکه و آبوریا جهان تبلیغ کر. بشر روسیا و اوکراینیا را باندورا کور لسر بازارن خورک و پیش سازیه بو. جبر لیچونا گران ان انرژی و امبارگوین لسر روسیا آبوریا اروپای پوش بو. پیش سازی آلمانیا دوی روشه ده دربکه مزن خوار. هر وها آستنگین ده ناردکرنا گنم اوکراینیا و بهابونا گبره ده. مترسیا اولهیا خورک لگلک ولاتن افریقیا و آسیای زیده کریه. آلوزیا ایران و امریکای که دستبات 2026 ده دست پیکر بون سدما قیران هری مزن اولهیا انرژی ده دیروکه ده. جبرگرتنا تنگا و هرمزی یا جالی ایرانه و جسدی 20 نفتا جهان و رژه که مزن آگازه ده بازار ده کم بو. دادار 2026 ده نرخ برمیلا نفتا برند بلز را بو و $105 درباز کرد. پرس اوه گرتنگاو وبه اوه آبوری بر بکوه بچه و گر بگرتن اوه جیان چاوا بکهره. به تایبتی ولاتن مینا چین و بانگلادشه گو گریدای نفتا هریمینه ده به قطبونا الکتریکی و سوتمنیه ره روبرو بمینن. انفلاسیونا گردونی ده جسدی 0.8 دنجی بلند بمینه. جبو تنگاواره وکرن دناور امریکا و ایران ده پیمان آگر بسته هاته امزه کرن. کشتی نفته ین کود کندافت عاصمه بون جنوب دست به درباسبونه کرن و ترافیکا تنگاوه دو قات زیده بو. به وبونا تنگاوره نرخ نفتا برند جسدی 20 داکت و گهیشت نابرا $76. هرچندی وبونا تنگاوه هرمزه یا ویداویه بهنا بازارن جهان درخست به و نرخ نفته جی داخست به باندورا گران آن نیو پیشینی ساله هینه جی لسر آبوریه هیه. دولت یکویین امریکا جبو هلبرینا خویا نافخوایی یا نفته لهمبری و قیرانه هنکی رحتما.
لی هرمین مینا اوروپا و آسیا جبر لی چونین گران ان پیش سازیه هجی دبن مترسیا پفچونا آبوری دنه. بله تماشاوان حجاب به تایبتی باندورا تنگاو هرمز دیسا اف کریزا انرژی بخاره و چی بینه و تاوی تنگاو هاتیه وکرن او چی درکه و هوله میوان ما رزدار احمد پلدا مهفکار مایه به دوار آبوری ده پسپوره برز احمد و مخیراتن دما و خوش به لگوری و او آبوری بر بکو و هره پشتی تنگاو جار کردن دمکی هاتیه وکرن. بله سپاس کم. نها براستی تنگاو یعنی وقتا افشار پیکاتی هم هلا انرژی هم هلا توریسم هم هلا بنسازی آبوری جهانی یا گلوبال گله که هرین چی بون لی انجام ویاد دما کرد هم نکارم ببینن نها جبر که هر تشت ویگا وی گرو گرما و مذاکره و نظام چه هم روشکه کاوسه اما یعنی گاوک تیپ ام بجم تخمین کردن دم دریش انجام وی گله که زیاده ببین مثلا یک حریم ام بجن تنگاو هرمزی و ولاتین پروی و امدنیران همو هلبرنر پترولینه انرژینه. گاوک ویدر ام بجن پترول فروتانا و زحمتی چه به جوحال یدنی ام بجن روسیا جی ویگا و خطریه نکره وقت بری راحت بفروشه. اف هلبرنر ایوک ویا دکرن پرانی اوروپای و چینه اوانج ولاتی پیش سازیانه. مالیت آنها گله کی زیاده دبه. گاوک مالیت آنها زیاده به افجی چه هلبرنا خویا پیش سازی دکن دفروشن همو جهانی ایدی بهاتر دفروشن. یکی آفریقی جی، یکی کردستانی جی، یکی اوروپی جی، یکی امریکی جی بری چه دستند؟ جی کلو پلی خارنی بگره، حیان جلو برگان، حیان ام بیشن رادیو و تلویزیون تشتی حوجداری مالی جی زیاده تر بهاتر دکره و انفلاسیونه که نام نتیجی پکتی. بله نهاد و درباره ده هر کسی که کوهنه کی دوری شر ناورا ایران و امریکا تنگاوی بود گوتن یا باندور لمن ناکه اما مدید کو هر تشت به هفره بلند بو حیاکو تبچی پینوسه کج بکریت مجبور سیقات پری وبدی دورده کس دکارن چاوا تدبیر آخا یا روزانه بگرن الگوریو براستی نه تشتن یعنی دست جیواتی نینه انرژی چافکانیا و بلیه گاواکو اوایه ام بجم باوای کی به آستنگ نگی جهنجیان هلبرنوی زحمته مثلا گاواکم قال انرژی دکن یکی جودکاریه بکه جبو تراکتور خو ام بجن حوجداری مازوت بنزینه هیه دیسا ام بجن پترول بو گبره اشته بکارانین حوجداری گبره هیه بو وی ام بجن تنگاسی چید به گاواک بهشی پیش سازی ام بجن هلبرنه کی چید بکن اوا بها پیشکش بکن زحمته یعنی گلک زحمته جبو تکستیل جی جبو ام بجن خارنه جی و چاقه چه تنگاسی رو برو دمینه ملت آنجا تکاره حرم لوکال حرم خواجهی ملتی که ام بجن نافچه کی چند گندان در دوره دکارن در و بازار جهانی هنه کی تکلیه خو آوا بکن ام بجن مسئله آفدانی مسئله جودکاری مسئله دانستندنی هزا خو ام بجن daha به تصرف به خیر و بیر بکاربین اوای آنجا ممکنه لی مسئله بنگهین دا براستی زحمتی هر کسیه بله نها پرس اود بجه اود تنگاف وکری بمینه یا وره گرتن لگوری و هگر که وره گرتن اود چه هین درکه و هوله هگر و به اود چه بخواره بین نها هر کس یعنی وقتا تنگاف تقال کرن صحبت کرن آلی ایران ادنره بله آلی پراوی تنگاف ادنه ایرانه اما وی آلی بنرن عراق هی کویت هی بحرین هی قطر هی یکتی عرب هی عربستان سعودی هی عمان هی یعنی افهمو هر یکش روز بید کاره هیلا خود تنگاسیا درخینه یعنی تن ایرانی نه و گاوی اودن بندی هفدیتنا سکنه اما اول تنج دکارن با وای کی شر و داری استنگ بکن هر چه قاسی ایران و گاوی خازه مثلا پره یا با وای سیاسی بکار بینه اوایا روز به اگر ایران و قبول کردن وقت اولات اندش بهشن امج پارا خود خازن اگر اون پارا منه وقت می تنگاسیا بله دوی درباره داخلیانی وزیر کار در و یه امریکا مارک روبیو هبو ل بالکش یا بالکش دورده گله کست بیشن دوجه یا حق ایران هج بر کو ایریشی واند کنه اوج وی اوای خود پارزن لگوری و اول چخاسی باندور سر آبوری سیاسی بکه نه مثلا نه پیش وقتی که اولات اندنجی ایویا بشه مثلا کویت جی قطر جی یکتی عربان جی عربستان سعودی همون زیان دیدن یعنی روزانه و داری 3 میلیارد حیانی 10 میلیارد دلار zarar زیان چیده به devjua berde perspektifi gelek bengehin henin mesela embejin evvelatan beri tane petrol ne difroten gaz ne difroten edi merkeza turizmi bunji
merkeza zêr û finansê jî bûn, merkeza emlakê ya cîhanê jî bûn. Mesela gelek şirket, gelek em bêjin siyasetmedar perê xwe illegal dibirin wê derê digotin me ji xumarê qezenc kiriye, me nizam xanî kiriye, nizam çi xanî xwe firotiye, ev perê xwe legalize dikirin dixistin piyasayê. Na ev hemû serobir bû. Êdî ev seyra wan welatan nema. Ji ber wê mesela zerara wan welatan jiya İranê zêdetir e. İran piştî vê şerê. Gavak em bêjin niha Amerîkayê ra müzekereyan dike, gelek torpêçên ser İranê radibin, İran welatekî mezin e jî dikare rewşa xwe jî, hegemonya xwe jî xort bike li rojhilata navîn. Lê ev welatê din ê gelek tengasyan ra rû bi rû bimîne. Belê tenê wê welatên kendafê di aliyê aborî de gelekî zerarê bin. Li aliyê dinê hûn nabînin ku ev kesên ku welatên wekî tucar, wekî bazirgan tev digerin, wan esas ev şer derxistin ji bo ku dikarimin qezenca xwe zêde bikin. Niha evaya mesela rêze pirsgireka xwe ratîne. Wekî welatê kendavê em bêjin wexta ziyanê bibînin, ji ber ku di asta global de erkekî wan hebû. Mesela ez çawa bêjim, yekî Erebistana Suudî wexta zengîn bû Aramco, niha borsayê da şirketa herî mezin ya cîhanê yek wan bû. Gavak Aramco nikar be petrolê bifroşe hisse wê dikevin û gelek hissedarê de asta cîhanê de dikevin ziyanê. Evaya gelek mühim e. Dîsa em bêjin xeta peydakirinê gelek şirket, gelek bayî vê heva giredane. Ewana gavak zerarê bîn beşê aboriya dinê jî tesîra wên çê dibe. Dev jî vêya berdin. Gava ku em bêjin ev welatan, ev welatên vê herêmî û İran di nav da tişta jî dikirin. Gelek deverên cîhanê dikirin. Û dîsa evana bi sermaya xwe mesela hissedarê şirketên otomobilê ne, li Avrupayê, li Amerîkayê, hissedarê üniversiteyê cîhanê ne, hissedarê gelek şirketên borsayê ne. Gava ku evana feqîr bibin, hinekî tasarrufê bikin ji bo em bêjin zerar û ziyana xwe hesabê ve perê xwe bikişînin wextê îcat cîhana aborî ji hêra finansî ve dikeve tengasçê. Ji hêra hissedaran ve dikeve tengasçê. Gelek şirket gava hisseyê xwe bifroşin, nirxê wan bikeve. Mixabin mesela niha li Almanyayê gelek şirketê Almanyayê koçî Amerîkayê dikin. Dîsa em bêjin hin şirketên ku Çînê hilberîn dikirin, maliyet zêde dibe, ji Çînê ve dikişin diçine welatê dinê, welatekî sêyemîn rê digerin, diçin Hindistanê, an Aliyekî dinê, wê wextê Çînê valahî çê dibe, bo wêya tûjê bike, maliyetê Çînê zêde dibe. Yani ciyekî perskirekek dest pê bike, bawayekî global êdî hemû deverê din dibin tesîra wê de dibin. Ji ber wê yekî em nikarin mesela bêjin vê derê xeletî çêbiye ji min ra çe. Evaya perskirekçi çareseriya wê jî bi ancak konsensûseke navnetewî mümkün e. Niha mesela Amerika İran hev dikin, tamam belki bigêjin encamekî, lê bi wê nevê evê Rusyayê jî bêşîne, evê Çînê jî bêşîne, evê em bêjin welatê herêmê hineka jî bêşîne, yê vêya nerazî bibin, ji ber ku berjewendiyên wan aborî jî dikeve xeterê, İran hêzeke mezin e, hegemonya wê ji xort be, niha mesela Amerika li hember İranê dorpêçê radike. Gavak wexta dorpêç hebû, wê welahiyê de hin welatan feyde didît. Ama Ewropayê ve gavak İran carek din derkeve piyasayê xort bibe, hin welatê ziyanê vêya bibînin û ew ê jî pirsgirêkê din derxîne. Belê pirs ev e, ger ku tengav carkin werê girtin û demdirêj werê girtin. Ew ê çi xwe re bîne li hemû cîhanê. Cardin bêgirtin. Carkin bê girtin, ev pirsgirêk çareser nebe. Niha mesela her kesinekî hêvî vê hêviye de ku êdî ev mesele bawayekî çareser bibe. Evaya vê gavê em bêjin hestên baş pêşxist, bihayê petrolê jî cara yekemîn ez biharim gihîşte rêjeya berî şer. Yani ew qasî daket evaya eveke yani hêviyeke mezin e. Lê gava ku em bêjin ev hevdîtin bixitimin. İran careke din em bêjin wê derê bigire, an jî İsrail û Amerîka careke din êriş bikin, wê wextê êdî ew hêvî dişkenî, devletên dinê, mesela Çîn ve Avrupa ve vê gavê hêzê mezin ewin, ew mecbur êdî alternatîfeke din bigerin. Alternatîfê dinê jî mixabin vê gavê xêncî şer tiştek nîne. Astengî tiştek, xêncî wêya tiştek tune, ji bîrî wêya tiştek tune ye. Belê niha carne dibêjin em ê Iraqê wekî em bêjin şûngir diyar bikin, petrola Iraqê zêde bikin yan ya welatê din zêde bikin ji bo ku ser tengavê re derbas nebe. Li gorî we ev dibin çareserî. Evaya tenê pansumaneke. Em bêjin niha dibêjin ji Kerkûkê heyanî banyasê wê rê cardin wan lûleya çêbikin. Ya Kerkûk yumurtalık jî heye mesela vê gavê zêde aktif nîne, ew ê jî dikarin aktif bikin. Dîsa bi tiran em bêjin dikarin bar bikişînin, Tartusê wê derê em bêjin pêşkêşî cîhanê bikin. Evana ji bo dem qezenc bikin derfetekî de lê belê mesele ew nîne. Kerkûk tamam Irak hinekî rewşa belkî baş be. Yani em bêjin petrolê bifroşe, lê welatê kendavê ona dîse ji ber şer yên nikarbin bifroşin. û têkiliya wan ya aboriya global zêdetir e.
و تنی به پترول نه وقتی ما گفت هیرا فینانسی هیرا زیرا و مثلا بهای زیر گلکی دکله دو سببی هنن چین برای ام بجن پیاسا رو زیر دگل خدان رول بو اوایش پرانی ولاتی کنداوی دکری چین یعنی قزنجا خوبی داری دخست زیر و جبو آبوجا خورد ای ولاتی کنداوی جدی سام بجن زیر دکرن نه ویگا و اف پیاسا شکستیه گاوک زیر بشکی به زیر و گریدای هم پیاسا فینانسی دکه خطری همچی جبو تکنولوژی اوالت دیب کارانین یعنی جبو هیری واجی گلک پروبلم چید به و گاوک زیر جی یعنی انبیات تجربه جهانی دا دبینن اگر زیر زیده لو و تفگری دا به هن ولات ام بیجن بخازن خزینه خود به زیر تامینات بخن بیشتر و شر مزن در کنیش بری شر جهانی جی افتش قومی بیشتر شر جهانی یکمی جی دویمی جی اف مسئله قومی بله نهاجی او خطر جهیه خویا نهاجی دقومه گلک سپاس احمد پلدا افکار ما بسپور عبوری شبو بشتر بنا مالی آباب گلک سپاس تماشاوان هجام دوام بکن اف عبوریا کوهیه زرار هر تشتی که به وی شری رجی گرماهی زیادت به تایبت لاوروپا ده هر دو مهن داویه ده زیادت تری 300 کس مریه اوروپا به پلک گرماهی یا کوجر روبرویه گوهرینا آف هوای نتنه تندرستی آبوریا مالباتانجی سروبنی هفکریه لفرانسا بریتانیا جبر گرمه دبستان تنه گرتن دایک نه 4 دیمنن کو دست ج کار بردن او لزارو کی خوب نرن لسر وکه دهاتا وان مالباتاجی کم دبه یک ج پرسکلیکن هری مزن جی فاتورین الکتریکینه جبر بکارانا کلیمایان زیده بویه بهای الکتریک لولاتن اوروپا گلکی بها بویه لبلجیکا هولندا بهای انرژی 10 قات زیده بو هکه اوروش بوسا بدومه مترسیا خزانیه لاوروپا ده بگیجه 127 میلیون مروی ده کووار زانستی یا ناتوری ده لیکولینه که نو هات وشاندن لگوری وی لیکولینه جسال 1970 و وروه روژن بستریسا گرماهیه 40 روژ زیده بونه گرماهیا شویجی وکی یا روژه هر پیلا خواه یا بلند هشتیه لاوروپای پیلا گرمه گیشتیا 39 جبر پیلا گرماهیا دجوار آمهن گولان و حزیرانا ده 1026 لأوروپای هجمارا مرین ده تومارن فرمیده گیشت 300 کسی هر بها لگلک ولاتن اوروپا تایبت لفرانسایه پیلا گرماهی بشویج دانا که و ج 25 درجهان بلندتره کلجانا کوپا جهانی یا فیفا ده 2026 لامریکا باکور بیر راوستین دوام دکه فاس برازیلیا مکسیک و سوئیسرا در باسی خوناغا جیربون ایروژی چاو جهان لماتش آلمانیا و اکوادوریا چاو کردانجی لدنیز اونداف کلجانا ماچین کوپا جهانی یا فیفا ده 2026 لپارزمین امریکا باکور دوام دکه ده ماچین شوا بوری ده انجام درکتنه هوله وحانه ده کما بیه ده سوئیسرا دو به یک کانادا تکبر بوسنا هرسک جی سه به یک قطر ببنخست ده کما سه ده جی برازیلیه سه به 0 اسکاتلندا تکبر او فاسه جی 4 به 2 هیتی داخست به وان انجام هر دو تیم آنگو برازیل و فاس در باسی خوناغا جور بون هر وها مکسیک جی به 3-0 چیکیا و افریقیا باشور 1-0 کوریا باشور تکبر ایروژی لکوما ایه ماچین کریتیک هنه اکوادور لهمبری آلمانیا کوراسوا لهمبری کوستاریکا دلیزن لچاوی همو آلی گرینگوگه و کردان تایبتی للیستیگوان کرد دنیز اون دوه کود تیما آلمانیای ده دلیزه
تماشاوان هجا داویا روژاوه ما بو بخاطره